بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ مومنین دا ٹریا اپݨی بارگاہ وچ عبادت شمار فرما۔ اللہ جیڑھے مومن بیمار ہن، صحت کاملہ عطا فرما۔ مالک اللہ، آل محمد دی عزت دے واسطے بانیان کوں وسیع رزق عطا فرما۔ آئندہ سال ایں توں ودھ کے مظلوم دی عزاداری کراون۔ نازک دور اچ ہر شریف دے عزت پردے دی محافظت فرما۔ ساݙے آقا دا جلدی ظہور فرما۔ مذہب حق کوں ترقی ݙے، اسلام دا بول بالا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات سارے مومن مل کے پڑھو۔ جیڑھے جیڑھے بندے صلوات کوں ذریعہ نجات سمجھیندے، او کھلے روح نال صلوات پڑھو۔ ہک نعرہ سݨاؤ مولا دے ناں دا۔ حیدری! وطن ہے، گھر ہے تے بالکل مختصر حاضری ہے۔ روز پڑھدے ہیں، ہر ویلے پڑھدے ہیں، گھر جو ہے ساݙا۔ آؤ بسم اللہ، آؤ میرے لال، آؤ۔ ہک صلوات اچی پڑھو۔ ہے اجازت، ڈیوٹی شروع کرو۔ کوئی خطبہ نہیں، فضائل نہیں۔ ہک ویݨ کرݨے غریباں دی غربت دا۔ ہکو دا ہکو لفظ خطبے دا پڑھ کے ہک ویݨ میں کرینداں۔ مینوں ݙیکھو تے میں ڈیوٹی شروع کراں۔ ہک صلوات اچی پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ اچی صلوات۔ آہدا ٻیٹھے سعید بھرا میں اکبر کوں جݙاں سہرا پیندا ریہاں۔ میں تیݙا نوکر ہاں۔ کربلا دا میدان، فوج مک ڳئی۔ میں تیݙا نوکر ہاں، زخماں اچ زخم، تیراں اچ تیر۔ آہدا ٻیٹھے سعید بھرا میں اکبر کوں جݙاں سہرا پیندا ریہاں، غریباں دے پڳ ٻنھݨ توں پہلے میکوں بھیݨیں آکھے تیݙے راہ دو ݙیہدا۔ یا حسین، میں نوکر۔ آہدا ٻیٹھے سعید بھرا، سعید بھرا، سعید بھرا، میں اکبر کوں جݙاں سہرا پیندا ریہاں، پڳ ٻنھݨ توں پہلے میکوں بھیݨیں آکھے تیݙے راہ دو ݙیہدا ریہاں۔ سید آہدے میݙے 9 لکھ قاتل ہسدے ہن جݙاں لاش ڳلیندا ریہاں۔ آہدے میݙا حوصلہ ݙیکھ جو بعد اکبر دے میں ہݨ تائیں جیندا۔ یا حسین، میں نوکر ہاں۔ کربلا دے میدان توں 3 میل دور آئی، سعید دا گھوڑا رک ڳیا ہے۔ میں تیݙا نوکر ہاں۔ بنری آہدی ہے گھوڑا بھڄا، سعید آہدے حیوان مر ویسی۔ بنری آہدی ہے گھوڑا مردے تے مرݨ ݙے، بچدا اکبر دا بابا ہی کوئے نہیں۔ تیݙے ٻچڑے جیون۔ سعید آہدے میں گھوڑا بھڄائے، کربلا دے میدان اچ میݙا گھوڑا ہے۔ ہݨ رووݨے وے تاں میݙو ݙیکھے۔ سعید آہدے میں ݙٹھا ہے، ہک 4 سال دی ٻچی ہے، جیڑھی ݙو قدم خیمہ دو چیندی ہے، وت پچھاں مڑ کے ݙیہدی ہے۔ ہولے ہولے آہدی ہے، دھی ولی ویندی ہے، میݙا وس نوی لڳدا۔ یا حسین صدقے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ہولے ہولے آہدی ہے، دھی ولی ویندی ہے، میݙا وس نوی لڳدا، غریب بابا۔ بھائی جان رووݨے وے تاں میݙو ݙکھائے۔ سعید آہدے میں کول آ کے گھوڑا روک، میں آکھے ٻچی توں کون ہے؟ بادشاہ حسین کتھے؟ میکوں آکھے توں کون ہے؟ مارو بن اچ میݙے بابے دے پچھݨ آلا۔ سعید آہدے بی بی میں سعید ہاں۔ جیں ویلے آکھس میں سعید ہاں، پرے کھڑی ہئی، گھوڑے دی واڳ نپی سی۔ ہولے ہولے آہدی ہے، جیندو رات بابا خط لکھدا ریہے، او سعید ہے۔ آہدی ہے، چاچا میکوں بابا بچا ݙے، 9 لکھ دا ویݨ ہے۔ آہدی ہے، چاچا میݙا بابا کلھا پیا مریض ہے۔ کافی ٹائم توں ٻیٹھے۔ بعد ہی پڑھائے۔ جی۔ نہ، نہ، اے بعد نہ پڑھن۔ سائیں، جلدی، جلدی سویر دے ٻیٹھن، پڑھن۔ سائیں، 10 منٹ، 10 منٹ، سائیں۔ بآواز بلند صلوات۔